ہم کو دل قسم سے پریشان ہوتا ہے جب ہمارے مزدور لوگ یہاں پر بیٹھ کر روٹی کھاتے ہیں۔ ماشاءاللہ بڑا ٹیسٹ ہے، بڑی مزے نی روٹی ہے۔ پسند اچھنا تے پھر انشاءاللہ کیمرہ شیمرہ گھننے آں تے انشاءاللہ آنے والے دیہاڑیاں وچ مزیدار ویڈیو تساں کی ملسن پراپر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسن تے ول ہوسن۔ جی تو ناظرین، صبح صبح اپنے گھر ہی موجود ہاں، جیسے کہ اج پنڈی جا رہے ہیں، پنڈی دی بکنگ ایک۔ ماڑے نال موجود ہے حضرت میاں سعید صاحب۔ السلام علیکم جی، بسم اللہ۔ بھائی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے تساں نی؟ اور سناؤ، کیسی ہے گڈی ماڑی کو؟ ٹھیک ہے؟ ماشاءاللہ، بہت سوہنی۔ جی اللہ پاک نا شکر ہے۔ کیا آخنا چاہنے ہو باجی صاحب ساڑے تکنے سننے آلیاں کی؟ بس یہ چینل کی سبسکرائب کر۔ ہاں۔ تے اگے ماڑی ویڈیو تکنے لوگ، ماڑی ویڈیو تکی تے سکپ کری نکلی جانے۔ بھائی صاحب صحیح ویڈیو ماڑی تکنے کونی لوگ، پتہ نہیں کیا چکر ہے۔ بس انشاءاللہ لوکاں کی بانے کہ تکو ویڈیو مکمل۔ مکمل تکن، ظاہر ہے کوئی ڈالر بنن ساڑے کول۔ ساڑا کوئی فائدہ ہوئے۔ فائدہ ہے۔ لوگ سپورٹ بہت گھٹ کرنے پے۔ صحیح ہے، بالکل۔ بالکل۔ تے بالکل جی بھینو بھراؤ، باقی بھائی صاحب ہوراں نا وی جیڑا تے یوٹیوب چینل ہے وے، انشاءاللہ انہاں نال تساں لنک دیساں تے لازمی جائی سبسکرائب کرو۔ تے انشاءاللہ پھر جانے اگے پنڈی در، تھوڑی گڈی گرم کریں، گڈی دھواں کتنا مارنی پئی ہے، چیک کری سکنے ہو، ٹھڈی ہے نا بالکل، اے چیک کری سکنے ہو، بالکل ٹھڈی ہوئی ہے۔ اج تریڑ پئی ہے، کورا پیا ہے، اتنا کورا کٹ پیا نا، پانی پانی ہے بالکل، گڈی نال پانی نکلنا پیا ہے، چیک کرو، اے تکو۔ بالکل جی بھینو بھراؤ، جیسے کہ اج پیر صاحب ہور گڈی چلانے پے، اپنی رکھی پیر صاحب ہور، مہران 2009 ماڈل ہے۔ جی جی۔ بڑی صاف ستھری گڈی ہے، سلور کلر وچ ماشاءاللہ جی سوہنی گڈی میں تکی ہے راتی۔ لیکن پیر صاحب ہوراں نے یورو ہی چیک کرنے، انہاں نے یورو گھننے ہیں۔ میں ٹھیک ہے، تساں انشاءاللہ یورو گھنی دینے ہیں۔ پر تساں ٹیسٹ کرو، یورو نا مزہ تھی آیا کوئی نہیں۔ کیا آخنے، یورو نا مزہ ٹھیک ہے یا سادی نا؟ بہت سوہنا۔ یورو ٹھیک ہے؟ بالکل۔ تو سادی نا کیا آخنے، کیا ہونا سسٹم؟ سادی نا وی ٹھیک ہے، لیکن مزہ نہیں ہونا۔ سادی گڈی ہے، ڈاڈھی، ڈاڈھی ہے، ڈاڈھی ہونی، یہ گل ٹھیک ہے۔ یورو گڈی اچھی ہے۔ یورو پلین واسطے ٹھیک ہونی ہے۔ اج بہت تریڑ تے کورا جا۔ بالکل جی بھینو بھراؤ، جیسا کہ میں میاں مارکیٹ اپنی پہنچے ہیں، جا رہے ہیں، راولپنڈی نا دورہ آ۔ تے انشاءاللہ راولپنڈی اج جانے، اج تساں کی دسنے راولپنڈی۔ اور راولپنڈی میں آپ کو شاپنگ کرنی ہے، باقی نال اور بندے بھی ہیں شاپنگ والے، لیکن مین شاپنگ جڑا ماڑا پنڈی راولپنڈی کم ہے نا، وہ کم ماڑا یہ ہے کہ میں اتھے جائی تے کیمرے نے ایک پتہ کرنا، منی کیمرہ گھننا۔ تے انشاءاللہ بھینو بھراؤ باقی اگے جانے، انشاءاللہ نالو نال تساں کی دسنے آں۔ اے چیک کری سکنے آں میاں مارکیٹ ساڑی، بڑا رش ہے صبح صبح ماشاءاللہ۔ بالکل جی بھینو بھراؤ، اس لے موجود ہاں راجہ بازار مین چوک وچ، جیسے کہ بالکل جی راجہ بازار اس لے موجود ہاں۔ جیسے کہ گڈی نی پارکنگ نہیں ملنی، اتھا گڈی لانے جگہ کوئی نہیں ملنی ہے، جگہ گڈی نی تھی ہے کوئی نہیں، فل ہے، ہر سائیڈ گڈیاں گڈیاں لگی ہوئی ہیں۔ باقی اتھوں کوئی شاپنگ کرنے پے بندے جڑے نال والے سنگی ہے، تے پھر انشاءاللہ اس تو بعد اپنی شاپنگ کرتا بعد وچ امپیریٹ مارکیٹ موبائل شاپ۔ بالکل جی بھینو بھراؤ، راجہ بازار چیک کری سکنے ہو، بڑا خوبصورت نظارہ ہے راجہ بازار نا۔ رش۔ بالکل جی بھینو بھراؤ، راجہ بازار موجود ہاں۔ اتھے یقین منو کہ کھانے پینے والی کوئی دکان کوئی چیز ملنی کوئی نہیں ہے۔ ہن اتھے ایک دکان پر ہے، ناشتہ نہیں سی کیتا، جیسے کہ کیک شیک، باقی لیزر شیزاں گھنیاں نے۔ انشاءاللہ ہن گڈی جانے آں، گڈی بہی تے سب سے پہلے کرنے آں ناشتہ، ناشتہ کری تے جڑا ہے تے امپیریٹ مارکیٹ دسنے پے، امپیریٹ مارکیٹ جانے آں، پھر انشاءاللہ شاپنگ نال نال کرنے آں۔ چیک کری سکنے آں راولپنڈی نا ویو۔ تے باقی بھینو بھراؤ، اج پنڈی جڑا تے کیمرہ گھنی تے جانا، کیمرہ تساں دساں کہ کیڑا کیمرہ میں گھننا پیا، ڈرون گھننا پیا یا کہ دوا کیمرہ گھننا پیا سونی نے جڑا بھی، اے تساں کی بعد ہی دساں بھی کہ کیڑا کیمرہ میں گھننا پیا۔ تے اپنے بھیناں بھراواں واسطے نویں چیز ایک آ رہی ہے، نویں چیز دھماکے دار۔ ٹھیک ہوئی گیا، تساں چینل سبسکرائب کرنا اور تکنا رہنا، انشاءاللہ تے نویں چیز آ گئی ہے۔ بالکل جی بھینو بھراؤ، چھوٹا موٹا تے ناشتہ کرنے پے آں، کیک ایک آندا، باقی ایک لیز۔ چھوٹا موٹا ناشتہ کرنے آں، کہ اتھے ہن روٹی کھانے ٹائم کوئی نہیں ہے، تھوڑا ناشتہ کرنے آں، باقی پھر روٹی کھاساں کسی بڑے ہوٹل پر انشاءاللہ۔ پہلے شاپنگ ہوسی تے پھر۔ کیک کھائی رہے بھینو بھراؤ، جے تساں چپس کھانی ہون لیز، تے اچھو لیز کھالنے آں۔ بالکل جی بھینو بھراؤ، راولپنڈی ساڑے جڑے بھرا مزدوری کرنے پے، یقین منو، یقین منو، قسمیں بڑی اوکھی ہے مزدوری۔ کہ اللہ پاک انہاں مزدوراں نی حفاظت کرے اور اللہ پاک انہاں کی بہوں دے۔ یقین منو، اس لے ویور میں تکی دل بڑا پریشان ہے، تکی سکنے جیسے کہ روٹی کدھر کھانے پئے بہی تے، چیک کری سکنے ہو۔ اے بہی تے تھلے روڈ چ روٹی کھانے پئے۔ ادھر تکو دو بندے ادھر بیٹھے ہوئے ریڑھے پر، اتھے روٹی کھانے پئے۔ میں تساں باہر جانا، باہروں ویو کرانا انشاءاللہ بھینو تے بھراؤ۔ بالکل بھینو تے بھراؤ، اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ، اے چاچا ہور کھانے پئے۔ یقین منو کہ مزدور لوکاں نی جیڑی زندگی ہے، بڑی اوکھی ہونی ہے۔ اے پاپا ہور کھانے پئے، نال اساں وی گراہ مارنے آں۔ السلام علیکم، بسم اللہ۔ تھوڑا سا روٹی ہم بھی کھائے گا۔ یقین مانو کہ ہم کو دل قسم سے پریشان ہوتا ہے جب ہمارے مزدور لوگ یہاں پر بیٹھ کر روٹی کھاتے ہیں۔ ماشاءاللہ۔ ہائے ہائے، کیا چیز پکا ہوا ہے؟ کیا چیز ہے؟ انڈا پکا ہوا ہے۔ ماشاءاللہ، بڑا ٹیسٹ ہے، بڑی مزے نی روٹی ہے۔ اے جیڑی زندگی ہے نا، یقین مانو، ایک بادشاہ زندگی ہونی۔ اے ساڑے چاچا ہور کھانے پئے نال، اے چیک کرو، ماشاءاللہ۔ آگے چلے جاؤ۔ چاچا ہور کیا کام کرتے ہیں یہ؟ آگے چلے جاؤ، پتہ چلے۔ اچھا، اچھا۔ اے تکو جی کھانے پئے جوان روٹی۔ اے چیک کرو سامنے۔ اے چیک کرو جی ویور۔ اے ماشاءاللہ چیک کری سکنے ہو جی۔ ساڑے مزدور بھرا ہے جیڑے، اے چیک کرو کیسی زندگی ہے مزدوراں ساڑے نی۔ اے تکو روٹی نا ٹائم ہے ماشاءاللہ۔ اس لے چیک کری سکنے ہو۔ اے بیٹھے ہوئے جگہ جگہ روڈ وچ بہی تے کھانے پئے روٹی۔ اے چیک کری سکنے ہو۔ اے حالات ہے ساڑے پاکستان نے۔ اے یقین منو، اے چیک کری سکنے ہو۔ بالکل جی بھینو بھراؤ، جیسے کہ راجہ بازار موجود ہاں، اج آیا ساں راجہ بازار، کوئی شاپنگ چھوٹی موٹی کرنی سی تے اج امیر بھائی ہوری پہنچی آیا۔ السلام علیکم جی امیر بھائی، کیا حال ہے؟ ٹھیک دیو، خیریت دی، صحت ٹھیک دی؟ اچھا جی، ایک گل ہے، میں ہر زبان بولی نا، کوئی زبان نہیں، میں جدھر جانا ہوں ہر زبان بولی نا، بغیر پشتو سو اور انگلش سو۔ باقی ہر زبان ہی بولی نا۔ تے سناؤ، کاروبار صاحب خیریت دی؟ ہن باغے آئے ہو؟ تے کتنا ٹائم لگا باغ سو اتھے جیاں؟ کوئی لگے ہن 5 گھنٹے۔ 5 گھنٹے۔ باغ سو پنڈی نا کیا کرایہ گڈی نا؟ کرایہ ہے 800۔ 800 روپیہ کرایہ ہے۔ تے صبح فرسٹ ٹائم ماڑے خیال تساں نکلے سو گھروں۔ بالکل جی، امیر بھائی ہوراں جیڑی میں سوزوکی دتی ہے، انہاں ہی دتی ہے امیر بھائی ہوراں کی۔ تے سناؤ، ماڑی گڈی نی کیا حالات ہے جی، اے دسو۔ ٹھیک ہے یار، بس گزارا کر رہی ہے۔ ماڑی بڑی لاڈلی سی، تساں بھی لاڈلی رکھی ہوئی ہے اسی تے۔ لاڈ شاڈ کرنے ہوئے۔ بالکل جی، بس جیسا تساں پتہ ہے، میں اپنی گڈی سوزوکی نا بڑی کیئر کرنا ہونا سا، تے کافی سنبھالی تے رکھی سی ہے۔ تے اس وجہ امیر بھائی ہوراں نے کافی سنبھالی تے رکھی ہے۔ تے اج آئے اتھے امیر بھائی ہوری تقریباً کوئی گڈی انہاں نے ناں پر کراساں، کئی ماڑے ناں پر ہے، بایو میٹرک دیساں، ناں شاں کراساں، اور چھوٹے موٹے انہاں نے کاغذی کاروائی کلیئر کرانی ہے۔ تے انشاءاللہ۔ بالکل جی بھینو بھراؤ، اس لے موجود ہاں راجہ بازار، جیسا کہ گڈی دے ٹیپ ڈبہ لوانا سا، اے ڈبہ می پسند آیا بڑا، اس نی دھمک بہت زیادہ ہونی ہے۔ باقی ٹیپاں شیپاں، ایل سی ڈی، ساری چیزاں لگیاں ہوئیاں۔ ریٹ بہت بننے جی، ڈبے نے منگنے پئے 18,000 روپیہ، ڈبے نے، صرف ڈبے نے 18,000۔ جی کیا خیال ہے، ڈبہ لوانا چاہیے بڑا؟ یار کیا پتہ ہے، تساں نوں پتہ ہوسی۔ ہاں۔ چلو اپنی آڈینس کولوں پچھنے، آڈینس ساڑی کیا آخنی۔ اے بڑا ڈبہ لائی ڈگی جگہ بھی تے نہیں مٹنی نا، ویور اے بھی گل ہے وے۔ سامان کدھر مٹاساں؟ چلو سوچنے تکنے آں۔ بھراؤ، اس لے موجود ہاں ہم پیریڈ مارکیٹ، کیمرے نے پتہ کرنے لوڑنے پے ہاں، جیسے کہ کیمرے اے چیک کری سکنے ہو، پہنچے ہیں پیریڈ۔ بالکل جی بھینو بھراؤ، کیمرہ لوڑنے لوڑنے منی کیمرہ پہنچے ہیں اس لے ہم پیریڈ مارکیٹ نے نال ہی دکان ہے، پتہ نہیں کیا ناں ہے دکان ہے، لیکن کراچی کیمرہ سینٹر۔ کیڑا؟ کراچی کیمرہ۔ کراچی کیمرہ سینٹر۔ تے باقی یہ منی کیمرہ جیڑا تے وی چیک کرنے پے، اور بھی بڑے کیمرے دکان، ہر قسم نے کیمرے تکنے۔ ہن ساڑے بجٹ کیڑا اچھنا اور جیڑا اساں کی پسند اچھنا تے پھر انشاءاللہ کیمرہ شیمرہ گھننے آں۔ تے انشاءاللہ آنے والے دیہاڑیاں چ مزیدار ویڈیو تساں کی ملسن، بھینو بھراؤ پتہ لگسی انشاءاللہ۔ فنی۔ بھینو تے بھراؤ، ایمبولینس کی رستہ دیتا، سائیڈ پر کھلی گیا ہاں۔ جیسے کہ ایمبولینس کی رستہ دینا سب سے زیادہ ضروری ہے، لوگ رستہ ہی نہیں دینے، کھلی جانے۔ بالکل جی بھینو بھراؤ، اس موجود ہاں بابا جی اپنی سرکار ہوٹل پر، جیسے کہ دیہاڑی پوری روٹی کوئی نہیں کھادی، ہن کھانے پے آں روٹی۔ دیہاڑی راجہ بازار پنڈی شاپنگ کرنے رہے ہاں، تے ہن موقع ملیا، صبح نی روٹی نہیں کھادی، ہن کھانے پے آں۔ بالکل جی، فائنلی پنڈی سوں مڑی پاپے یاسر ہوراں نے سٹور اپر آخر آنی تے اساں اتھوں شاپنگ کرنے کوئی چیز گھننی ہوئے۔ اس لے دالیں شالیں لائیاں، میں دکان بند کری چلا گئے سے۔ پاپے بڑی مہربانی تساں نی جی، پھر دوبارہ تساں تالے کھولے جیڑے ماڑی خاطر پھر دکان تساں کھولی۔ اے حال جی گورا جی؟ ہاں جی۔ تکو نا جی، گراں گرائیں نے ہونے نا ظاہر ہے۔ اے جے ساڑے گرائیں نے ہونا تے دکان نہیں سے کھولنے ویسے۔